انسان ءِ زندگی ءِ وشتریں روچ نوکسوری ءِ روچ انت۔ کس ترا نوشی دست آپا کن۔ ہر کس ترا چون سنبھالی۔ اے خاران وغیرہ علاقہ انت توکا باقاعدہ سالونکار گوشن بادشاہ اور آئی ءِ جو ہما خدمت گزار بی آرا گوشن وزیر۔ وزیر آئی ءِ ہر چیز ءِ خدمت ءَ کن، یہاں تک کہ ورگی آرگ بی ساری وزیری وا، بری دگہ نقصانی مان مہ بیتی۔ ہر وڑا آئی ءِ خدمت ءَ کنت، آئی گوں گون انت، یعنی بسمجھ آئی ءِ گارڈ انت، آئی ءِ سپاہی انت۔ تو لہذا آئی روچ ہر جاگہ آئی عزت انت۔ ہر کسا سور کتا زان سالونک ہر چیچو عزت انت۔ سالونک ہر جاگہ دعوتانی توکا انت۔ نوکیں گد پچ، نوکیں خوشحالیانی توکا انت۔ سمجھتے نا؟ اور ای روچانی توکا چچو آ گل انت۔ سمجھتے نا؟ تو یعنی نیکیں مردم ءِ قبر آئی ءِ سور ءِ مقام انت۔ بزاں سالونکیں، اگہ جنین آدمے بانور انت۔ تو عقل مندیں معاشرے توکا، دینداریں معاشرے توکا، اخلاق والا معاشرے توکا، سالونک بانور ہر کس تکلیف نہ دنت۔ تو منی عزیزان گرامی، انچیں زندگی بگوازین تئی قبر پہ سالونکی بگوازیت، گڑا تئی دیم ءِ زندگی آباد بیت، دیم ءِ زندگی تئی خوشحال بیت۔ تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ